جميل يا الله، يا قريب يا الله، يا مجيب يا الله، يا حبيب يا الله، يا رؤوف يا الله، يا عفوف يا الله، يا معروف يا الله، يا لطيف يا الله، يا عظيم يا الله، يا حنان يا الله، يا منان يا الله، يا ديان يا الله، يا سبحان يا الله، يا أمان يا الله، يا برهان يا الله، يا سلطان يا الله، يا مستعان يا الله، يا محسن يا الله، يا متعال يا الله، يا رحمن يا الله، يا رحيم يا الله، يا كريم يا الله، يا مجيد يا الله، يا فرد يا الله، يا ذكر يا الله، يا أحد يا الله، يا صمد يا الله، يا محمود يا الله، يا صادق الوعد يا الله، يا علي يا الله، يا غني يا الله، يا شافي يا الله، يا كافي يا الله، يا موافي يا الله، يا باقي يا الله، يا غادي يا الله، يا قادر يا الله، يا صابر يا الله، يا قهار يا الله، يا جبار يا الله، يا قهار يا الله، يا جبار يا الله، يا غفار يا